السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق بدے۔ آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، انچو کہ شما سرپد ئے کہ مئے مرچیگیں موضوع دم جنگ ءِ بابت ءَ انت۔ دم جنگ اے میدان یک ہنچیں میدانے، عربی تہا گوشنت کہ کم زلت به قدم، اے میدان تہا چنچو پاد شترتگ، پرچا کہ اے میدان دم جنگ ءِ چہ فتنہ ءَ چہ خالی نہ انت۔ بازیں فتنتے اے دم جنگ ءِ میدان تہا است و خاص کر ہما مردم اے فتنتاں نہ زاننت کہ آ دم جنگا انت۔ و مستریں فتنت اے میدان تہا دو فتنتاں۔ اولی فتنت، فتنت المال، زر ءِ فتنت، مال ءِ فتنت۔ یکے انسانے دم جنت، پدا ہمے دم سرا زر زیرگ، اے وت جاگہ یک بلائیں فتنتے۔ اے انسان ءِ اخلاص ءِ گوما پد نہ آخریا کار داریت۔ و ہمے وڑا دومی فتنت، آ اشیا چہ ہم عظیم تریں، جنین آدمانی فتنت۔ ہما کہ دم جننت، شما آیانا جست بکنے کہ شمے سرا گیشتر کہ فون کننت یا کہ نہ شمے گورا کاینت، بیچارہ بیمار انت، دعا انت کہ اللہ سبحانہ و تعالی سرجمیں مسلماناں شفا بدیات، آمین یا رب العالمین۔ شما اشاں جست پد بکنے کہ شمے کرا گیشتریں مریض آیا مردین آدم کایا؟ گوشاں اناں، گیشتریں مریض بیچارہ گوشاں جنین آدم انت۔ تو اے میدان چہ فتنت ءَ چہ خالی نہ انت۔ لہذا ما باید اے دم جنگ ءِ مسئلہ مسائلاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنت ءِ روشنائی ءَ بزیرنت و بزانیں، تاکہ بعد روچا انگہ یک انسانیا یک انسانی ءِ واسطہ خدمتے کو، دمی جتی، تو لازم آ بزان کہ آیا ما اے دما کہ جنگ آیا مرچی، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت ءِ مطابق انت ولا اناں خلاف انت۔ تو ما انشاءاللہ مرچی وتی اے موضوع تہا پنچ مسئلہ ءِ بابت ءَ ہبر کنیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنت ءِ روشنائی ءَ۔ اولی مسئلہ ہمیش انت، دم جنگ رب العالمین ءِ قرآن پاک ءِ گوما۔ دم جنگ رب العالمین ءِ قرآن پاک ءِ گوما۔ و ہمے وڑا ما گپ جنیں انشاءاللہ، انسان باید دم جنگ بسکی۔ اے نہ کہ فقط ما رویں فلان ملا ءِ کرا، ملا نی تو دم بجن۔ ہرچی کنگی انت تو بکن، ما وانگ نہ زانیں یا کہ نہ ما دم نہ زانیں، نہ، لازم بسکی انسان۔ و انشاءاللہ نی دیما حدیثاں تہا کاینت۔ و ہمے وڑا سیمی مسئلہ و اے ہم یک ضروری مسئلہ اے کہ حکم چی اے، یک انسانے دم جنت، پدا ہمے دم جنگ سرا زر گری، زر پہ گری مردماں چی، اجرہ گوشنتے۔ اشی حکم چی اے، آیا جائز اے ولا جائز نہ انت؟ و چارمی مسئلہ ہمشی کہ دم جنگ تہا نفث کنگ، فنتے چوف، نفث، اے ہم انشاءاللہ حدیثاں تہا کیت پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت تہا۔ و آخری ہمشی کہ ہما دم کہ ثابت انت پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت، ہما کہ شیخ ءَ ذکر کتگ، حالانکہ سک باز انت، لیکن ما ہما ذکر کنیں کہ ادا شیخ ءَ ذکر کتگ انت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہدی مبارک، عادت مبارک ہمے بیتا مریضانی گوما خاص کر۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا مریض اتکگا تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سے حالت بیتگا۔ ما لازم اے سے حالت ءَ بزانیں۔ اولی حالت ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مریض واسطہ دعا کنت۔ مریض کہ گوشی واجہ منا دم بجن، واجہ نا، علیہ الصلوۃ والسلام ای واسطہ دعا کنت۔ اور اے ہم ثابت انت۔ انچو کہ حدیثاں تہا اتکا پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا کتا مریضانی واسطہ کہ لا بأس طهور ان شاء اللہ۔ و ہمے سنن ابی داؤد حدیث تہا کہ عبداللہ بن عباس رضی اللہ عنہ حدیث راوی انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اگاں مریضے کرا اتکا تو ہفت رندا اے دعا لوٹتا، اسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك۔ اے دعا انت پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا مریض اتکا کہ نہ پیغمبر صلی اللہ علیہ وسلم شتا مریضانی کرا بیمارانی گا تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دعا لوٹتگا آیانی واسطہ۔ اے اولی حالت انت۔ ادا زانگ بی کہ ہر چیزی دم جنگ نہ انت۔ ملا ءِ کرا تو شتے، ملا منا دم بجن، مرشی نہ تو دعا کنا۔ تو شے نہ، دعا کافی نہ، لازم دم بجن۔ تو لازم اے حدیث ءَ مردم بزان۔ دومی حالت پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک ہمیش بیتا کہ انگا مریضے اتکا، پیغمبر صلی اللہ علیہ وسلم دم جتا علیہ الصلوۃ والسلام۔ و دیما کاینت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ دم جتا علیہ الصلوۃ والسلام، کجام دعا لوٹتگا، کجام دعا ونتگا اور کجام سورت پیغمبر صلی اللہ علیہ وسلم ونتگا، تاکہ ما بزانیں شرعی دم کجام انت و غیر شرعی دم کجام انت۔ اچو کہ شما سرپد ئے، اے زمانگا وڑ وڑیں دم در اتکگ۔ خاص کر انی موبائلاں تہا شما گندے، واٹس ایپ تہا، فیس بک تہا، ہر یک سوشل میڈیا بکن، مردمان سرا وڑ وڑیں دم کہ اشیا انچو رندا بوان، اشیا انچو رندا بوان، اے چیز واسطہ شریں، آ چیز واسطہ شریں۔ ما چاریں آیا اے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت مطابق انت ولا اناں۔ و ہمے وڑا اے دومی حالتا پیغمبر صلی اللہ علیہ وسلم مریضاں دم جنت۔ سیمی طریقہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک عادت ہمیں بیتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مریض سرسوج کتگا، گوشتگنت کہ تو ای فلان دعایا بوان، فلان آیت بوان، انشاءاللہ رب العالمین ترا شفا دنت۔ تو اے سئیں حالت بیتگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم گوں مریضانی گوما۔ بہرحال نی ما انشاءاللہ حدیث وانیں۔ تو اولی حدیث ہمشی کہ صحیح بخاری صحیح مسلم حدیث ہے، حضرت ابو سعید الخدری رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم لہتے صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین، یا روچ یک سفری اتاں، شتگتا یک سفری، یک بازاری ایر اتکاں، علی حی من احیاء العرب، عربانی یک بازاری نازل بیتاں، ایر اتکاں پہ ہمے نیتا کہ اے مئے مہمان نوازی کننت، پرچا کہ ما مسافر انت۔ لیکن اے بازار مردمان چی کو؟ فابوا ان یضیفوہم، اشاں انکار کو، اشاں مہمان نوازی نہ کو اے صحابہ کرامانی۔ تو قدرتاً سبحان اللہ، اے بازار مستر، اشانی سربراہ کہ انا اشانی قبیلہ مستر، یک انچیں جانوری ڈنگ جا کہ آئی تہا زہر مان۔ فلدغ سید ذلك الحی، اللہ بزاں کہ اے ذمیا ولنا ماریا، لیکن عموماً یک چیزیا ڈنگ جا۔ تو اشاں ہر چیزے کو، شتاں طبیبانی کرا، حکیمانی کرا، دوا درمان استعمال کو، اشاں دی کہ ہچ فائدہ نہیں۔ اشانی تہا یک مردمیا گو ہمیں بازارگا گوشتے، لہتے مردم انی اتکگا، شما بروے ہمشاں جست پد بکنے، بیت کن کہ اشانی کرا چیزی در بے۔ ما ہرچی کو کہ انی ہچ فائدہ نہیں۔ تو اتکاں پدا ہمیں صحابہ کرامانی کرا رضی اللہ تعالی عنہم اجمعین، اور اشاں اے قصہ وتی ذکر کو۔ تو صحابہ کرام ارشاد فرمائے، اشان تہا تے ابو سعید الخدری رضی اللہ عنہ، پرچا کہ دم جنوک ہمایا، انگا چی حدیث تہا ذکر نہ بیتا، صحیح بخاری صحیح مسلم گا، لیکن مسند امام احمد تہا ثابت انت۔ تو اے صحابی جلیل ارشاد فرمائے، گوشتی، نعم واللہ انی لارقی، اللہ قسمی وات، گوشتی کہ من دم جناں، من دم جنگ زاناں، بلے من دم نہ جناں انی۔ پرچا؟ شما مہمان نوازی نہ کو۔ تو اے اشیا گو کہ ما ہما صورتا، ہما حالتا دم جناں، شمے درمیان یک چیزی سرا اتفاق بہ بی، ما اتفاق بہ بیں، مصالحت بہ بی۔ تو اشانا اتفاق کو کہ انگا شما اے مئے مسترا دم بدنے و اللہ شی شفا بدن، ما شمارا لہتے پس دیں۔ حدیث تہا ذکر نہ بیتا چنچو دانہ پس، لیکن دگہ روایتان تہا اتکا کہ 30 دانہ پس۔ تو اے صحابی جلیل شو دم جنگا، آئی دم جنت، لیکن کجام سورت ونتی؟ ما بایدیں بزانیں کہ اے سورت ہم یک دمے و جاگہ، یک بلاہیں دمے، عظیمیں دمے۔ الحمدللہ رب العالمین، سورت الفاتحہ ونتی۔ دگہ روایتان تہا اتکا کہ اشیا سورت الفاتحہ ہفت رندا ونت۔ تو اے صحابی جلیل وہدے کہ اے دم جا، فقط اے سورت وانگ گوما، تو آ اخلاص بچا صحابہ کرامانی، آ یقین بچا رب العالمین کلام سرا سبحانہ و تعالی گا۔ اشیا وہدے کہ دم جا، فوراً آ بادشاہ ہمیں وڑایا، فکأنما نشط من عقال، گویا کہ اے دراہیں و سلامت انسانے، اشیا ہچ چیز شکایت نہیں۔ پد رندا اشا وتی ہمیں چیز سرا کہ اتفاق تا، ہمیں 30 دانہ پسے گا، اے داتنتے۔ صحابہ کرام ارشاد فرمائے، اے مارا مال غنیمت ورث نہیں، بس تقسیم کرنے، بس بہر کنے۔ ہمیں یک دم جا حضرت ابو سعید الخدری رضی اللہ عنہ ارشاد فرمائے، نہ، تقسیم نہ کنے، بہر نہ کنے، روئیں پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا ایک قصہ ذکر کنے، چرے واجہ چی فیصلہ کنت، علیہ الصلوۃ والسلام۔ اتکا پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا۔ آیا پدا ہمیں قصہ ذکر کو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اولی جست، چی جست کو؟ وما یدریک انہا رقیہ۔ ترا کیا گو کہ سورت الفاتحہ دمے؟ ادا چی زانگ بی کہ سورت الفاتحہ یک عظیم دمے، لیکن افسوس ما اشا چی مرچی غافل انت۔ چی واسطہ؟ سبب چی انت؟ مئے ذہن سازی کنگ بیتا ہمیں بند و تعویذانی گوما۔ شفا ہمیں بند و تعویذان تہا انت۔ باقی پیغمبر صلی اللہ علیہ وسلم ای مبارک سنت صحیح بخاری صحیح مسلم حدیث مئے دیما انت، اشان تہا دم واضح انت، ظاہر انت، ما اشان استعمال کنگا نہیں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا ارشاد فرمائنت کہ قد اصبتم، اللہ شمارا توفیق دا، شما ای کار کہ کتگا، ای برابریں کارے۔ نی چی بکنے؟ اقسموا، اشان تقسیم بکنے، بہر بکنے، واضربوا لی بسہما، منی واسطہ ہم یک بہرے را بدیے۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم بچکند علیہ الصلوۃ والسلام۔ و ہمیں وڑا تے جابر رضی اللہ عنہ ارشاد فرمائیے، چونکہ صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای حدیث کہ نی ما ونتگا، ای چی چیز دلالت کنت؟ جائز انت یک انسانی دم جنگ سرا اجرت پہ بگری۔ ای حدیث، ای باب تہا مستریں دلیل کہ پیش کنا ہما ملا کہ زر زیرنت، آ ہمیں حدیث پیش کنا۔ تو ما ای چیزیں انکار نہ کنیں، ما گوشیں کہ جائز انت، پرچہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اقرار کو۔ اللہ رسول چی ارشاد فرمائنت کہ قد اصبتم، اللہ شمارا توفیق دے شریں کاری، لیکن ہم ادا لازم ای چیز تنبیہ بکنے ملانی واسطہ کہ ای وڑا مبی کہ شمے نیت فقط زر بی بی۔ اللہ انگا شمارا توفیق دا، شما دم جنگائے، شما قرآن پاک وانے، پسند مبارک سنت ہما دعا کے حساب دا شما ہما وانے دم جنے، مریض اللہ شفا دنت، لیکن شما سبب ہے، اللہ شمارا سبب کتا، شمے نیت فقط زر مبی۔ و ہمے وڑا ما اشیا ہم گوشی، ہما کہ زر زیراں تو بچار تی کرا کہ مریض کایاں، یا وڑیں مریض نہ بنت، لہتے کہ بیچارہ مالی حالتا ڈنڈے، لہتے کہ غریبیں بیچارگ، نی ترا تئی واسطہ ای ترا زیب نہ داں کہ تو اشیا گوشے کہ 500 کلدار بدے، تو آ غریبا ہوں گوشے کہ 500 بدے۔ حالانکہ 500 ای دورا سک کمیں کا، 10,000، 20,000 ہمینچو پگرا، لیکن عموماً لازم ای چیزاں بزانت۔ و ہمے وڑا دومی حدیث پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا ای ہم ثابت ہے، حضرت جابر رضی اللہ عنہ ارشاد فرمائنی، صحیح مسلم حدیث ہے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم رخصت داتگ یک قبیلہ چہ انصار مدینہ تعلق داریت، آل حزم، آل عمرو ابن حزم رضی اللہ تعالی عنہم اجمعین، اشانی کرا یک دمی بیتا، جاہلیت اشانی دم جتگ۔ یک دمی اشانی کرا بیتا، خاص انسانی انگا زمیا ڈنگ جتا، اشانی کرا یک دمی بیتا، ہمے زمے ڈنگ واسطہ۔ و ہمے وڑا اشانی کرا دیگہ ہم دمی بیتا، انگا یک انسانی ماریا ڈنگ جتا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم رخصت داتے، اشی وتی دما استعمال بکنے، پرچا کہ اشانی تہا شرک مان نہ بیتا۔ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم اجازت داتگا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یا روچی بی بی اسماء بنت عمیس رضی اللہ تعالی عنہا ای لوگا شو۔ بی بی اسماء رضی اللہ عنہا حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ عنہ جنین انت۔ جنگ مؤتہ وہدے کہ سنہ 8 ہجریہ حضرت جعفر رضی اللہ عنہ شہید بی، پد رندا بی بی اسماء بنت عمیس رضی اللہ تعالی عنہا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ گے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وہدے کہ سنہ 13 ہجری وفات بی، آئیا چی بعد حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ گے۔ اے صحابی جلیل، ہر یک صحابی کہ انی ما ذکر کتگتا، چہ درستا چی چک بیتا۔ حضرت جعفر چی رضی اللہ عنہ، حضرت ابوبکر صدیق چی رضی اللہ عنہ، حضرت علی بن ابی طالب چی رضی اللہ عنہ۔ شاہد ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم روچی بی بی اسماء لوگا شو، دیتے کہ بی بی اسماء، مطلب بی بی اسماء چک، حضرت جعفر چک تائیں۔ جعفر ابن ابی طالب رضی اللہ عنہ پیغمبر ناکوزتکیں۔ تو پیغمبر ارشاد فرمائنت، وہدے کہ ہمے گونڈوی دیتا، کمزور تا بیچارگ، لاگر تا، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ما لی ارى اجسام بنی اخی ضارعة، تو مہ گندگاں کہ منی برات چک اشانی جسم من چو کمزورا و لاگر انت، اشان تہا جان من نے۔ تو بی بی اسماء رضی اللہ عنہا ارشاد فرمائنت، نہ، اے چی پیسرتر واجہ گو کہ تصیبهم الحاجة، آیا اے غریب و مسکین اشان کرا ورگ و چرگ نے؟ حالانکہ اشان کرا بیتا۔ بی بی اسماء ارشاد فرمائنت کہ لا، واللہ واجہ ورگ چرگ اللہ شکر الحمدللہ ہستیں، لیکن مسئلہ چیے؟ العین تسرع الیہم، مسئلہ اشے واجہ اشان نظر لگی۔ بیت کا واللہ اعلم کہ اے شررنگی چک بیتگا، پرچا کہ حضرت جعفر رضی اللہ عنہ شررنگی بیتا۔ پیغمبر چی ارشاد فرمائنت، گوشتی کہ ارقیہم، دمش بجا۔ تو بی بی اسماء رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ یک دمی من واجہ سرا پیش کو، تا مچارے کہ واجہ ای آیا ای دم برابرے نی، واجہ اقرار کن و نکن۔ ای دم واجہ کی وہدے کی دی، گوشتی کہ فقال ارقیہم، دم بجنی، ای یک برابرے دمی، اشتا انشاءاللہ ہچ حرج نہ۔ ہمیں وڑا اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی، انچو کہ صحیح بخاری حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم عادت مبارک ہمیں بیتا کہ وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بیمار بیتا و خاص کر ہما بیماری کہ پیغمبر وفات بیماری، ہما بیماری گما پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا اے فانی دنیا یلا دا۔ اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وترا وت دم جتگ۔ کجام سورت ونتگنتی؟ المعوذات، تاکہ ما بزانیں کہ کجام سورت دما۔ معوذات سورت فلق و الناس گوشنت۔ اصل ہمیشی فلق و الناس معوذتین و معوذات۔ دگہ لہتے علماء کرام سورت الاخلاص ہم اور کنت، لیکن اصل ہمیشی کہ معوذات یا کہ معوذتین سورت الفلق و الناس۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ بیمار بیتا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے دوئی سورت ونتگاں، چو تو تر دم جتگی؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے سورت ونتگاں، اے ہلاسی کتگ یک سورتی، دست اے وڑا جمع کتگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم چوف کتگی چوف، پندہ وتی دیم مبارکی مشتا۔ اما عائشہ ارشاد فرمائنی وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم شدید بیمار بیتا علیہ الصلوۃ والسلام، ثقل علیہ الصلوۃ والسلام، نی پیغمبر صلی اللہ علیہ وسلم تہا مطلب اے طاقت نیست کہ وترا وت دم بجا۔ اما عائشہ ارشاد فرمائنی کہ پندہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نی من دم جا۔ ہمے سورت ما ونتاں، دگہ سورت ما نہ ونت۔ ادا ہم نی مشروعیت ہستی انگا مردین آدم لوگ تہا بیمار بی، جنین آدم واسطہ مستحب انت کہ یہ دم بجاں۔ ای ہم یک سنتی۔ بی بی عائشہ ارشاد فرمائنی رضی اللہ عنہا، وہدے کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم دم جا، لیکن ما وتی دست نہ دو مسح نہ کو، ما پیغمبر صلی اللہ علیہ وسلم دست دو پدا ہما جاگہ مسح کو، ہما جاگہ کہ واجہ شکایت بیتا۔ چی واسطہ؟ پرچا کہ واجہ دست مبارک مبارک بیتگا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ذات مبارک مبارک بیتا، علیہ الصلوۃ والسلام۔ ہمے وڑا حضرت جابر رضی اللہ عنہ ارشاد فرمائنی انچو کہ صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک ٹیم یا دم درستیں دمی اوشتارینت، منع کو، نهى عن الرقى صلی اللہ علیہ وسلم، نهى رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن الرقى۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک ہنچی ٹیم، یک ہنچی زمانیا تمام دم اوشتاریتا، اشی کس دم مجا۔ مردم حیران انت کہ چی واسطہ ما دم مجن انت۔ پرچا ادا علماء کرام ذکر کناں کہ آیانی دمانی تہا جاہلیت ءِ دم بیتگاں، انتہا شرکیات بیتا، انچیں انچیں لفظ بیتگاں کہ انتہا شرک بیتا۔ تو ہمے انصار ءِ قبیلہ، انچو کہ ما دومی حدیث تہا ذکر کتگ تا، ہمے اتکا پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا گوشتی، واجہ حال مارا سر بیتا کہ تو دم منع کتگاں۔ واجہ مئے کرا یک دمے آ جاہلیت ءَ ما آ دم جتگ۔ انگا یک انسانی زمبی انگا ڈنگ جتا، تو آ دم ما استعمال کتا، اللہ پدا آ انسان شفا داتا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وتی دما پیش کنے، ما چارانی، ایش تا شرک ما ولا انا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا وہدے کہ پیش کنگ بی، تو واجہ ارشاد فرمائنت کہ ما ارا بأسا، اشتا انشاءاللہ ہچ حرج نہیں۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم یک انچیں جملہ ارشاد فرمائنت، لازم ایشی بزان۔ گوشتی کہ من استطاع ان ينفع اخاه فلينفع، دگہ روایت تہا فليفعل۔ ہر یک انسانی وتی برات ءِ کمک ءَ کت کن، آئی کمک ءَ بکن۔ انگا ترا اللہ ءَ توفیق داتہ، تو دم جنگ زانے، تو سورت وانگ زانے، انگا چہ تو سئیں قلانی وانگ ءَ زانے، تو الحمد ءَ زانے، الحمد شریف ءَ۔ تئی کرا کہ آ گوشتی کہ منا دم بجا، تو زانے کہ آ دم جت نہ کن وتارا۔ نی تو ای وڑا مکن کہ تو گوشے برو فلان ملا ءِ کرا، نہ، ترا انگا اللہ ای توفیق ایں۔ انگا اللہ ترا توفیق دنت تو یہ دم جنے۔ لہذا انسان تہا تکبر و غرور ما مبی۔ و ہمے وڑا اتے انس ابن مالک رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ یہ روچی شاگرد اش کرا اتک، اتے ثابت البنانی رحمت اللہ علیہ، گوشتی کہ اتے انس، من شکایت کنگا بیمارا۔ نہ گوشتی منا دم بجا، بس گوشتی کہ من بیمارا۔ اتے انس رضی اللہ عنہ ارشاد فرمائیں، آیا من ترا ہما دما مجنا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دم انت؟ تو آئی گو بے شک پیغمبر صلی اللہ علیہ وسلم دما کے انکار کنت؟ یک مبارکیں دمے۔ اسی بخاری حدیث ہیں۔ گوشتے کہ پدا دمی جا گوشتے کہ اللہم رب الناس، کسانی دعائش لازم ما یاد بکننت۔ اللهم رب الناس مذهب الباس، اشف انت الشافي لا شافي الا انت شفاء لا يغادر سقما۔ اللهم رب الناس، یا رب العالمین، تو تمام مردمانی رب ئے، درستیں جہان رب تو ئے۔ مذهب الباس، یقینا مذهب الباس، یا رب العالمین، بیماریانی بروک تو ئے۔ واشف انت الشافي، شفا بدے یا رب العالمین، شفا دیوک تو ئے۔ الشافی رب العالمین ناماں چہ یک نامے، شفا دیوک۔ واشف انت الشافي لا شافي الا انت۔ تئی علاوہ یا رب العالمین دگہ کسی شفا دات کت نہ کن۔ شما نی بروئے اسپتال ءَ مرچی ڈاکٹری ءِ کرا، ترا گوشی من ترا علاج دیاں، ترا دوا درمان دیاں، ترا بے گوشی کہ ترا من شفا دیاں؟ کس نہ گوشی دنیا ءِ تہا کہ من ترا شفا دیاں۔ ملا ءِ کرا ہوں تو روئے، ترا ملا گوشی من ترا دم جناں، ترا نہ گوشی بلے من ترا شفا دیاں، پرچا کہ شفا دیوک کئے؟ رب العالمین سبحانہ و تعالی۔ پدا پیغمبر آخری ارشاد فرمائنت کہ شفاء لا یغادر سقما، یک عظیمیں دعائے۔ یا رب العالمین، اشیا ہمے وڑا شفا بدے، گویا کہ نہ بیماری پش بکپی، نہ بیماری دگہ آثاری پش بکپی۔ و ہمے وڑا بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی، اے یک ہنچیں سنتے بیت کن کہ شم تہا گیشترینا اے سنت، اے دعا پیسرا بے نشکتا۔ ہنچیں یک دعائے۔ اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا یک شخصے اتکا، بیماری بیتا، مریضی بیتا، آئی شکایت کتا، اما آئی جسم یک حصہ دردا انت یا کہ انا دگہ ریشی در اتکا، دگہ یک ٹپے، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم چتو دم جتا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی شہادت لنکک زرتا علیہ الصلوۃ والسلام، پدا ہمے لنککی لبزین کتا، علیہ الصلوۃ والسلام مبارک لنکک لبزین کتا، پدا ریکانی سرا ایر کتگ، ریکانی سرا ایر کتگی، پدا یک دعائے ونتگی، بسم اللہ تربة أرضنا بريقة بعضنا يشفى سقيمنا بإذن ربنا۔ پد رندا اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی دست مبارک ہمے لنکک شہادت چست کتا، ہما جاگہ کہ ایشا گوشتا، ہمے مریضا شکایت گوشتگی، ای جاگہ دردا انت، یا کہ نہ ٹپ، یا کہ نہ دگہ ریشی بیتا، واجہ پدا ہمودا مسا کتا، ہما جاگہ مشتا۔ پدا اللہ شفا داتگ۔ سوال ہمیشی کہ اے کجام ریک انت؟ اے حدیث تہا اتکگ کہ تراب۔ علماء کرام ادا اختلاف انت کہ لہتے گوشاں اے خاص انت گوں مدینہ شریف ریک گوما، اے حدیث خاص انت گوں مدینہ شریف ریک گوما۔ لیکن جمہور علماء گوشیت، گیشتر علماء کرام، تمام اے روح زمین سرا ہر جاگہ انگا ریک موجود انت تو اے حدیث سرا عمل کت کنے۔ و ہمے وڑا لہتیانا گوشتا کہ اے حدیث خاص پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما، مطلب دگہ انسانی اے حدیث سرا عمل کت نہ کن۔ لیکن انچو کہ میں گوشتگا، گیشتر علماء کرام گوشنت کہ اے حدیث سرا عمل کنگ جائز انت و اے دعا انسان باید انت بسکی۔ ما چوشیں دعا نزاننت، حالانکہ صحیح بخاری و صحیح مسلم حدیث ہیں۔ چی واسطہ ما نزاننت؟ انچو کہ میں پیسرا گوشتگا، مارا چی سکارینگ بیتا چہ کسانیا، ذہن سازی کنگ بیتا چی کہ شمے شفا، شمے علاج درو ہمے بند و تعویذاں تہا انت۔ تو گندے کہ یکیا گٹا انت تعویذی، یکیا دستا انت، یکیا پادا بستا۔ ایمان اش چست اے قرآن مجید سرا۔ انو تو گو کہ غلطی سرا ہو، تو گو تو بلکہ مذاق کو، تو گو کمکے بعد تعویذ ءَ چارا تو گویا کہ آئی ءَ کشگا ئے، ہمے وڑا آئی ءَ ترسی، آ گوشی، والعیاذ باللہ، بلکہ منا ہمے تعویذ بچارینی۔ ما لازم وتی اے عقیدت ءَ صحیح بکنن۔ ما چی واسطہ اے حدیثاں چہ محروم انت، غافل انت؟ پرچا کہ مارا گوں ہمے چیزانی گوما مشغول اش کتا، ہمے بند و تعویذانی گوما۔ تو شاہد ہمشی کہ انسان اے یک مبارکیں دعائے، بازیں مریضے ما زاناں، آ گوشنت کہ ما اے دعا ونتگ و دم جتا، اللہ ءَ مارا شفا داتگ۔ اے دعا انشاءاللہ پدا ما درستاں لکھیں، مئے واٹس اپ ہستیں گروپ، آئی سرا انشاءاللہ ما درستیں ہمے دعایانی کہ مرچی وانگا ات سورتانا، اشاں پدا انشاءاللہ ما ہمودا دیم دیں۔ ہمے وڑا حضرت عمیر یک غلامے رضی اللہ عنہ ارشاد فرمائنی، انچو کہ اے حدیث مسند الامام احمد، سنن ابی داؤد ءِ حدیث ہے، گوشتی کہ سنہ 7 ہجریہ یک جنگے بیتا، بارے شما زانی سنہ 7 ہجریہ کجام جنگ بیتا؟ یک عظیم فتح بیتا سنہ 7 ہجریہ، فتح خیبر۔ سنہ 7 ہجریہ فتح خیبر ءَ ما وتی سید ہمراہ تا، ہما کہ منی سربراہ مدرسہ سید انت، مئی غلام تا، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ حکم دا کہ اشیا ہم یک زہمے بدیے، واجہ نہ دنت کہ غلامے بیچارہ۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ حکم دا کہ اشیا ہم یک زہمے بدیے۔ زہمے وہدے کہ اشیا داتے تو زہم ہمے وڑا بی کہ گرکانے پشتا لونجان انت۔ ادا علماء کرام شش دو معنی انت۔ اما اے غلام بیچارہ کدا چو کسان مت پٹکا یا انا اے کمزورا۔ پرچا انگہ تو یک انسانی زہمے بدیے او زہما چست کنت، اے زہما چست کت نہ کنت، چو تو جنگ کن۔ تو ایشی جنگ نہ کو فتح خیبر تہا۔ لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم ایشی باوجود اے واجہ جود بیتا، سخاوت بیتا، واجہ ایشی باوجود ایشی چہ مال غنیمتا لہتے چیز دا، علیہ السلام۔ واجہ لوگ سامان دا۔ ہما انسان لوگ تہا بنڈے، چادرے، سرجائے، ہما کہ لوگان تہا استعمال کنگ بی تو واجہ ہمے دا۔ حالانکہ ایشیا جنگ تہا بہر نہ زرتگا۔ شاہد ہمشی حدیث تہا اے اگرچہ غلامے لیکن ایشیا جاہلیت دم جتا ہے۔ کافی نہیں، اے دین اسلام عظمت ہے۔ غلامے اگرچہ انسان بہ بی، انگا آ دم زانت، شریعت اسلام تہا یک بلاہیں مکانتے ہا، یک بلاہیں مقامے ہا۔ شریعت نہ چاری کہ غلامے۔ ہاں بیتکا کہ مردم وتی کسانیں نظریہ اگہ استعمال کننت، گوشن کہ اے فلان ذاتیگی، اے فلان، اے غلامے یا کہ نہ اے فلان قبیلہ گنت، اے نی مردمانی وتی کسانیں سوچ انت۔ اللہ ءِ گورا معیار چی انت؟ ذات نہ انت۔ اللہ ءِ گورا معیار قبیلہ نہ انت۔ اللہ ءِ گورا معیار ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اللہ ءِ گورا معیار شمئے تقوی انت۔ ہمینچو تو گیشتر پہریزگار بئے، اللہ ءَ چہ ترسئے، ہمینچو تو رب العالمین کرا چہ دگراں چہ شتر بئے۔ انگا چہ تئی قبیلہ، تئی ذات کسانیں ذاتے بہ بی۔ شاہد ہمشی اے غلامے بیتا، گوشی کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا وتی دم پیش کو، گوشتے واجہ ما جاہلیت ءَ گنوک دم جتگاں۔ اے دما منی سرا واجہ پیش کناں تو بچار کہ آیا اے دم شرعی دمے واجہ ما ایشی سرا متوناں دگہ مریضاں دم جناں ولنا اے دما یل بدیاں۔ پیغمبر ارشاد فرمائنت کہ وتی دما من سرا پیش بکن۔ تو اشیا وہدے کہ دم پیش کو، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اطرح منها كذا وكذا۔ اے تئی دم، اے کہ تو نی جت پیش کتگا، اشتہا ہمے لفظاں لہتے لفظ چگل دے، اشاں استعمال مکن، وارقی بما بقی، ہما کہ پش کپتگا، ہمائیں سرا کہ من ترا اقرار کو، ہما دما استعمال بکن۔ بیت کن شمے ذہن تہا یک سوالے بہ بی کہ اے دم کجا ہے مرچی؟ آ دم کہ ما پیسرا ذکر کتگا، زمے دم، انگہ یک انسانی زمیا ڈنگ جا کہ نہ ماریا ڈنگ جا، اے دم کجا ہے مرچی؟ علماء کرام گوشاں کہ آ ہمے گوما شتگاں، شاگرداں نہ لکتگاں، تو مرچی مئے کرا نہ رستگاں۔ لیکن ہمینچو مئے کرا ثابت انت، الحمدللہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت، رب العالمین قرآن پاک کافی انت انشاءاللہ۔ اے انشاءاللہ کافی انت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اقرار کو کہ ہما دم کہ نی تو پیش کتگا، ہمائی سرا کہ من ترا اقرار کو، اے دم بجن۔ تابعی حضرت محمد بن زید رحمت اللہ علیہ ارشاد فرمائنی گوشتی کہ ما اے زمانگا پش کپتا، اے غلام ایگا اور من دیتا کہ اے ہمے دم واجہ کہ اقرار کتگا، اشیا گنوک دم جتگا۔ ہمے وڑا اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی، چونکہ صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم رخصت داتگ انصار مدینہ لوگان تہا یک لوگیا بیتگا، واللہ اعلم، اے ہما آل عمرو بن حزم انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم رخصت داتا رقیہ تہا دمیگا، کجام دم؟ من کل ذی حمۃ۔ کل ذی حمہ معنی ہمشی کہ ہرچ جانورے کہ آئی تہا زہر ما، انچو کہ ما مثال داتگا، زم انت و مار انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای اجازت داتگا، رخصت داتگا۔ پرچہ شانی کرا یک دمے بیتا۔ ہمے وڑا تے عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ارشاد فرمائنی، صحیح بخاری حدیث انت، و ای ہم جاگہ کہ زمی حدیث انت۔ تے عبداللہ بن عباس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی نماسگ دم جتگا۔ ادا نی مشروعیت ات، انسان واسطہ مشروع انت کہ آ وتی چک و اولاداں وتی نماسگا دم بجن۔ اے نہ کہ تو موبائل ءَ چست کنے، پون کنے ملا ءِ سرا کہ بیا ملا، منی گونڈو کمزور انت، سے روچی نان نہ وا یا کہ انا رنگی بدلی بیتگ، تپیگ انت، تپی نہ رو۔ ما لازم اے دعایا بزان انت و پدا اشان سرا عمل بکن انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی نماسگانا دم جنگ انت، علیہ الصلوۃ والسلام، حضرت حسن اور حسین رضی اللہ عنہما۔ ارشاد فرمائنی، گوشی، اے دما کہ من شمارا نی جنگا آیا، اے حضرت ابراہیم علیہ السلام، مطلب پیرک ابراہیم علیہ السلام، ابو الانبیاء علیہ الصلوۃ والسلام، وتی دوئیں چک دم جتگا، حضرت اسماعیل و اسحاق علیہم السلام۔ دعا کجام انت؟ دم کجام انت؟ اعوذ بکلمات اللہ التامة من کل شیطان وہامة ومن کل عین لامة۔ اے دعایا ما لازم یاد بکنیں۔ تئی چکے، تئی عزیزے، تئی ناکوزتکے، تئی سیادے، اکہ نہ عموماً مسلمانے، تو دی کہ بیچارہ کمزور انت، بیمارے، نی تئی واسطہ مشروع انت کہ تو آئیا دم بجا۔ ما چی واسطہ گوشگا ایں کہ آئیا دم بجا؟ اے وڑا مبی کہ آ بئے ترا بوشی منا دم بجا۔ و ادا ہم یک فائدہ ہا کہ انسان انیا چہ جائز انت، تو روئے کہ کرا تو گوشے منا دم بجا، لیکن انگا انسان ای کارا یل بدا، ای واسطہ بہتر انت۔ پرچی؟ صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا اتکا، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، 70,000 مردم چہ منی امتا جنت تہا داخل کنگ باں بغیر حساب و بغیر کتابا، بغیر حساب، بغیر کتاب، بغیر عذابا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پترت وتی لوگا۔ صحابہ کرام وت مہ وت گپایاں کہ اے 70,000 مردم کئے؟ واجہ ارشاد فرمائیت۔ پدا واجہ وتی گپ مکمل نہ کت، سلام، پدا شو لوگا۔ نی وت مہ وت گوشگا، گوشی بیتگاں کہ ہمے صحابہ کراماں کہ دین اسلام تہا پیدا بیتگاں۔ لہتیا گو نا، ہمایاں کہ اسلام اش آورتا ہمے صحابہ کراماں۔ لہتیا گو کہ انا فلانا، لہتیا گو نا فلانا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم لوگا چہ در اتک۔ دیتی کہ صحابہ کرام ہمے مسئلہ تہا بحث مباحثہ کنگا انت، وت مہ وت گپایا۔ تو واجہ ارشاد فرمائیت، من شمارا بوشاں کہ آ 70,000 مردم کئے کہ جنت بغیر حساب و بغیر کتاب داخل کنگ بنت؟ آ ہمشاں، آیانی واجہ چار صفت بیان کو۔ چاریں صفتاں تہا یک صفتے ہمشی کہ ولا یسترقون، آ نرواں بے دگرانی کرا نگوشاں کہ منا دم بجا۔ وت یکی تی کرا کہ تو بایدی واسطہ تو پیسر گون بکپ و یہ دم بجا۔ تو انگا زانے یکی بیماریں لوگ تہا اے وڑا مکن، تو گوشے کہ لازم آ بے نی من یہ دم جنا، نہ، تو گون بکپ و یہ دم بجا۔ ہمے وڑا انگا تو ہرچ مریضی زانے۔ اے یک خیری کارے۔ صحیح مسلم حدیث تہا کہ پیسرا من ونتگا، واجہ چی ارشاد فرمائیت، ہر یکی وتی براتا انگا تو نفع دات کنے، آئیا نفع بدے۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دعا ونتگ و وتی نماسگی دم جتگا۔ آخری حدیث و اشگوما انشاءاللہ وتی مرچی موضوع ما خلاص کننت، انچو کہ سنن ابی داؤد حدیث انت اور ایشی اصل صحیح مسلم تہا انت۔ حضرت عوف ابن مالک رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی، ما جاہلیت دم جتا، کنا نرقی فی الجاہلیہ، جاہلیت ما دم جتا، تو ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم واسطہ ارشاد فرمائنت، واجہ کیف تری فی ذلک؟ واجہ اے دمانی متعلقہ تو چی گوشے؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اعرضوا علی رقاکم، وتی دما من سرا پیش بکنے۔ انگا چہ شما جاہلیت ء دم جتگا مسئلہ نہ انت، لیکن شما پیش بکنے من چارانے۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لا بأس بالرقی ما لم تکن شرکا۔ دیگہ روایت تہا اتکا کہ ما لم تکن فیہ شرک۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، ہما دم کہ آئی تہا شرک مننے، آ ہرچ وڑیں دمے بی جائز انت۔ دعائے بہ بی، ما انی یک انسانے انگا مثلاً فرض انت کہ انگا بیمارے، ما یہ گوشت نہ کنے کہ تو بلوچی دعا ملوٹ، نہ، دعا بلوٹ، لیکن تئی دعا ء تہا یک محظور شرعی ما مبی، شرک، بدعت، گناہ، انچیں چیزے اشتہا ما مبی، تو اشی استعمال کنگ جائز انت۔ انگا شما مرچی ہمے تعویذانا بچارے، اے تعویذان تہا کہ نبشتہ کننت و دینت مردماں، گوشی تو گٹے کن، تو دستے کن، تو پادے بند، ایشا برو سوچکی چیر دیت بدے۔ تو اشاں پچ بکن، بچار کہ اشان تہا چی لکھتا۔ قرآن آیت لکھی ترا، دو سے آیت بحیث کہ مردم سرا شک مکنا، لیکن تو آئی علاوہ ہم بوان کہ اشتہا چی لکھتا۔ انی تقریباً ہفتگی دو ہفتہ پیسر تر یکے من سرا لہتے فوٹو راتگا تعویذانی، والعیاذ باللہ، اے تعویذان تہا کیا چی لوٹنت؟ فرعون ء چی لوٹگ بیتا، والعیاذ باللہ، شیطان ء چی لوٹنت۔ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے چیز سرپدی ء دگنت، انگا چہ واجہ 1400 سال پیسرتر مارا گوشتگا، پرچا اے واجہ نبوت نشانی انت، واجہ زانت علیہ الصلوۃ والسلام یک ہنچیں دورے کہ مردم اے چیزانی پرواہ نہ کننت۔ ملا ء داتا خلاص گٹے کا۔ تو گوشے ملا اے نہ، والعیاذ باللہ، پورا صحابہ شمار انت۔ نہ، تحقیق بکا، اشتا چی لکھتا، تو منا پرچی تعویذ دا؟ اے تعویذ تہا چی مان انت؟ منا بگوش گو۔ تو بیچارہ مریضا نہ گوشنت، بس خالی مریض کہ شو، اے تعویذ انچکے گے؟ ملا من وش نہ بیتاں، تو کمتریں تعویذ زرتگا نا، تو زرا کمکے گیش کا، ترا من شتریں تعویذے دیاں۔ بیچارہ مریض ہوں پدا، انچو کہ عربی ءَ گوشاں کہ مریض یصدق کل شیء، ہر چی تہا انگا عافیت ہستی آئی ءَ۔ مریض انگا تو ہر چیزے بگو کہ آئی تہا آئی شفا مان انت، آ بیچارہ یقین کنت۔ ہما مریضاں جست بکنے بیچارگاں کہ رو ملاہانی کرا۔ اللہ سبحانہ وتعالی سرجمیں مریضاں شفا بدات، آمین رب العالمین۔ انگا سہی بی کہ فلان بازار تہا ملا یا تو گندے ہمودا شو۔ چیا؟ عاجز، کمزوریں بیچارگ۔ پدا ہمے ملا وہدے کہ چوشیں سادہیں بیچارگیں مریضاں گندا گوشے، او مالی غنیمتی اتکا، بلاہیں ماہیگے اتکا، روزیگے اتکا، نی بیا شے پلن تو ورے۔ تو خلاصہ ہمشی کہ ہما دمانی تہا کہ شرک مننے، بدعت مننے، آ شریں و برابریں دم انت۔ انگا چہ مردم وتی زبان ءَ آیانا بوانیت، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اشانی اجازت داتگ علیہ الصلوۃ والسلام ءَ، و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنتانی سرا عمل کنگ ءِ توفیق بدات، آمین رب العالمین۔ و رب کریم سبحانہ و تعالی مئے برات و گہار ہما کہ بیمار انت، سرجمیں مسلمان اللہ سبحانہ و تعالی شفا بدیات، آمین یا رب العالمین۔ اللهم اصلح لنا اجمعین النیة والذریة والعمل۔ یا رب العالمین، مئے درستانی نیتانی اصلاح بفرمائین، عملانی اصلاح بفرمائین، چک و اولادانی اصلاح بفرمائین، آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، اشهد ان لا اله الا انت، استغفرك واتوب اليك۔ اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم اجمعين۔